لحظة، مسكر invitation. لا، ما حبيبي. مستحيل. حبيبي. ماشي، شلونك؟ الحمد لله بخير، انت شلونك؟ الحمد لله خير وبركه، شو اخبارك؟ الحمد لله بخير. حميدو، 1 2 3. شلونك، شو اخبارك؟ الحمد لله والله بخير، انت شلونك؟ الله يسلمك، الله يعزك، شلون امورك، احوالك، كل شيء تمام؟ الحمد لله والله كل شيء تمام، كله بخير. شنو عيوش من هاي حركاتك، ما طلع لك عضلات؟ بلا، شوف. ايه، عافية عافيه، ال tri مالتك صار اوه، مستحيل يا ابو الروض، مستحيل. تمام. مستحيل. مرتضى، اذا بتطلع قول لي كلمة شفرة بيني وبينك، عشان اذا طلعت نفهم شنو فيه. ان انت طلعت انا طلعت وراك، ما ادري شنو صار بس طلعت. هذا شنو هذا؟ يعني ما اعرف، يعني متقصد يستفزني لو شنو؟ يعني انا قلت له انا احكم عليك لان شفتك انت ما تردين احكام. شنو لا. هالملح؟ انا انت اسمع، انا كنت بسمع الاحكام، واول ما يخلص انا مستحيل يعني بنزل كذي، بس اول ما يخلص راح اقول له انا ما نفذ احكام. لا، يعني ما عنده اسلوب يعني. okay، هسه انا ما اعرفك ولا تعرفني، مو جاي تستفزني على شنو؟ هو يعرفك، تدري من وين؟ تدري يعرفك من وين؟ قبل لعبت معاه اكثر من جولة، okay؟ قالوا انا ابي بعد ابي، انزين. حميدو اخي. دقيقة، بقول لك شيء. أنا أطلع معاه جولات من قبل، فكانوا الكومنتات، يعني من شهرين كنت أطلع معاه، كانوا دائما يكتبون عنده مرتضى مرتضى، فكان دائما يقول لي عايشة منو مرتضى، عايشة منو مرتضى، الكومنتات مفجرينها عندي، فقلت له انه يعني صديقي معي بالبرنامج وكذي. فاليوم لما شفنا كلنا فاتحين قلت يلا خليه يدخل يتعرف عليك، بس اي شيء صار ثاني انا ما خصني فيه، انت طلعت انا طلعت وراك. اعرف كتبولي، اعرف حياتي، بس انه الموضوع اللي زعجني شنو؟ انت قلتي ما اريد احكام وخلي مرتضى يحكمني، فقلت له خلاص انا احكمها، انا اصلا ما العب احكام، انا احكمها. ماكو داعي تحرج البنية، لا تسوين هيك وتسوين هيك، ما اعرف، بس هو اذا استفزاز هو سواها استفزاز متعمد، فانا نزلت استفزاز همي انا متعمد حتى بعد لا يستفز. شلونك اخي حميدو؟ وعليكم السلام ورحمة الله، اخي انت راح تسلم علي لو تتعارك وياي؟ لا حبيبي، شلون اتعارك وياك؟ ها. حميدو حميدو حميدو. ها ماشي. لحظة. يلا. طيارة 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 طيارة. لازم هذه، لازم هيجي. هيك. هاي قبل شايف الاسد هيجي القفا وهي طايره. شلونكم، شو اخباركم، انتم مرتاحين؟ حبيبي، مشتاقين لك والله، الحمد والله لله. بخير. الله يعزكم، والله انا الاشواق. شنو انتم مشاكلكم؟ حتى انا ما فضت. لا، عليكم لا. تابع انتم. لا لا، بس هاي مشاكل خارجية. يا بخاف مسوي لكم سحر. ايه. شكرا. يلا. يلا ابتدوا جولة، ابتدوا جولة. ضيفونا واحد رابع. ضيفوا لنا واحد رابع، خلينا نلعب جولة. لا، مو نلعب جولة، ضيفونا واحد رابع خلينا نغلبه. ها نغلبه، يلا. شوف شو انا كنت من فتحت؟ انا والله هسه فتحت قبل 10 دقائق. سمعوا الاغنية عايشه عايشه. يلا حميد. عايشه، انت وين ما تروحين يشغلون لك اغاني. ابو الروض. اه حبيبي. حبيبي، اليوم الصور مالتك فد شيء. والله؟ والله العظيم. اهم شيء عندي تنال اعجابك. خلاص، انا نالت دائما اعجابك؟ نالت اعجابي. يا رب انه ودخلت فؤادي وطشرت قلبي. يأمرني فؤادك. ايه واشي. ايه. اليوم شفت بداية الحلقة من فتنة وراك، اثنين اسود وراك، لا تخافين، جيرانك وراك. كفو والله، كفو والله. انت هسه انا ومرتضى اثنيننا معضلين، بغيتي بس ستي لازم تعضلين. انا الثالثة، ها ها. اي بعد يراد لك شكل تونه هاي. سمك دجاج. لا لا، زين زين، الظهر مالتك زين، هيجي بارزة، عافية. ما يحتاج تعضل، ما يحتاج، هو اصلا العالم تخاف من يمها بدون ما تعضل. ما يحتاج، لان هي عضلة القلب مالتها شي قوية. كفو يا مرتضى، كفو. ايه. عمو ماشي هم تقعدين راحه. والله انت مو قلت ميدو مشاكل، انت واشي طرايب. حلوة الطلايب، حلوه. ايه حلوه. كل يفهمها. صح، بس مو كل يوم طلايب طلايب ما تفيد. هي هاي يعني شلون اهدي لها الاغنية مال ما ردنا الطلايب بس تجي إيه. قوة. هذا شو اسمه مو هذا أغنية هاي ابو الروض. هي قوله بس سووها اغنيه. هاي يقول ابو الروض ترى انا ما حافظ القسم الاخير مالتها. ما ردنا ساعدني. الطلايب بس تجي قوه، شربت إيه، القهوة مرة وعرضت القهوه. عرضت القهوه. اي بس هسه عايشه جاي تاكل، يعني مو ما يصير تشرب قهوة ورا الاكل، نفسها تقوم تلعب. انا اشرب القهوه، هي بس خد تاكل. انت الدله والفنجان ابو الروض، ما يحتاج تشرب قهوه. فدوى قلبك شيخ العشيره. روح انت فدوى العين. المهيل المعتبر. شوف حتى انت حتى هنا انت مو واحد بس، انا مفروض انا حتى رحت القسمة ونصيب وحدي بال live، مفروض وحدي ادري خلوني- في توحد، حتى تيك توك ما يريد يجمعني ويا واحد. يابا انا عندي انا هم مفروض. خلوني العب معاكم جولة وبسكر. okay؟ لا والله برد okay. اكلي ما كلت. okay. روبي ما توكليها روبي. على كيفك لا تغصين. بالعافيه، انا تطمنت عليها انها هي كلت بس. اقول لك زين دودي شنو؟ روبي. روبي. لك مرتضى روبي، شلونك روبي، شو اخبارك؟ احنا لسه ما طلعنا live سوا. إيه لحد الان انت غير مشغوله، رايحة مدري وين. انت صرت مشهور وشغلتك شغله مع الشيهانه شكرا. معاك. ايدو شكرا. اللي يبي يتكلم مع حميد الحين حاط رقم مع التواصل بال bio ماله، اللي يبي انا رجال متواضع، اللي يريد يتواصل ويا اي شخص يتواصل ويا على الخاص. حميدو انت رجل والرجال قليل يا حميدو. الحمد لله والشكر، نعمه ما وبركه. يفتخر فيك. الله يخليك. على راسي اخوتي. والله إيده انت شكراً. انت بطيت شبتي، يلا دخلت للبرنامج. يقول له ثلثين المراجل على الخال. ايه. زين الولد على الخط. روبي. اجا اللي بده يجيب الحق. تتذكرين من سويتي لي رز ودجاج؟ اتذكر. الف رحمه على والديك. نحن يعني في بناتنا خبز وملح. ايه. خبز وملح بيناتنا زاد وملح. زادوا ملح. تذكرت شنو تذكرت؟ بس مال روبي انا جبت عمره تجيب لكم رز ودجاج. انا تذكرت صراحه. ابو الروض من كان يسوي لك ريوق؟ من كان يسوي لك ريوق؟ انا اسوي لك خليت ريوق. الاكل بالليل وبعدين بالثاني نهار القطط كانوا عم بياكلوها. والله. يلا ما على كسب اجر بالحق. مو انت مسويت لي كيلو صدر دجاج، يعني وين اودي رحمه على والديك؟ ما انت بتاكل 10 بيضات باليوم. الشيء انا شكرا. تدري شنو؟ على من كنت اسوي ريوق ابو الروض يجيني، واذا سويت عشاء واشي حميد سوي لي ثنتين معاك، وروبي مو حميد دخيل قلبك اعمل لي وحده معاك. لا اسمعوا. وين سويتي لنا؟ كنا بس مرة واحدة انت ما سويتي. بالفيلا بتجيبوا لنا الفطور مثلا، بيجيبوا 15 بيضه، بننزل نحن جوعانين ما في بيض، بنقول لهم لطاقم العمل انه خلص البيض، يقولوا لك جيبوا لنا 15 بيضه. 15 بيضه. خشي يسالوا حميد وين وما كلهم البيض؟ كلهم. اخر شيء حميد قال انا اكل 10، هذا بروتين، انا رياضي. يا انا لازم اعضل. يا حبيبي بدنا ناكل. هو يعضل واحنا نموت جوع. حطيته عنكم الشيهانه شكرا. حطيته عنكم وراي ونزلت 7 كيلوات. اي كلنا حميد وكلنا كلنا. بس لحظه، يعني إذا بتاكل 10 والله 7 كيلوات نزلت. 7 كيلو هاي شنو؟ هاي شنو احنا كنا ناكل هوا يعني. نزل 7 كيلوات، لعد الله يساعد العالم اللي كانت ما تاكل من وراك، ايش قد نزلت؟ يمكن 15 كيلو. ديدي شكرا. اقول لك هو شنو؟ هو يجيبوا لنا ريوق، انا حسبت حسابي لان وياي ما شاء الله الوياي وحوش مو مشتركين، يعني ما يلحق بالبداية ياكل الحصة مالته سلم لي يظل جوعان الليل كله. اي بس على الاقل 15 بيضة واحنا 15، يعني انت ماكل 10 اشخاص. اقول لك 15 اي رحمه على والديك 15 بيضة، هم اذا جايبين لي طبقه بيض واحنا 15 واحد، يعني اذا كل اثنين بيضة ما يكفي. صحيح. صح ولا لا؟ انا اساسا ما كنت اكل بيض لان كانوا يجيبونه مسلوق، ما احب. والله انا كنت فقير، اكل لي 4 بيضات الصبح، 3 بيضات، هاي حدي يعني 4 بيضات اكثر. هم حسبالهم ان احنا كل واحد ياكل بيضة واحده، ما يدرون ان كل واحد ياكل اكثر من واحده. ما حسبوا حساب ان حميد ياكل 10. المفروض حميد وبرنسس. هم ما محسبين. المنيو مال الاكل مالك. واشي تدرين انا وين كنت؟ وين؟ انا كنت ما جاي للفيلا ترى، انا كنت رايح للمطار. فهم كلبوا بي وفوتوني وياكم، يعني كنتم ناقصين انتم، تشكيله نقص مالتكم. الحمد لله على اللحظة اللي كلبوا فيك وجابوك للفيلا والله. الحمد لله والشكر. وانا قلت خلي انه شلون مثلا اروح اقضي وقت ويا الشباب وهاي، ولقيت يا جماعة حميدو من الشخصيات الجميلة والله العظيم، تحسون انه ماخذ الدنيا بسعة، عادي ما يزعل. ترى انا قلت لهم جيبوا لي عراقي، ترى بعد خرب البرنامج كله وخرب. قالوا لي راح ندز لك حميد يفيدك، قلت لهم هو هذا اللي يفيدني. جابوا لي حميد. انا طلعت. يا سيدي يا سيدي، thank you روحي، thank انا you. طلعت من التمرين وجيت معضل. إيه، شفتك. اي من التمرين. ابو الروض، بس انا تدري خفت من شغله شنو هي؟ وهي؟ واشي من سوت هاي الحركة مالتها قلت اندهرنا. شيهانه شكرا. واشي سوت هاي الحركة مالتها قلت انا بعد ما اقدر، مستحيل. ديدو شكرا قلبي. انا حركتي هذه؟ هاي الحركة مالتك انت مال هذني مال ال triceps، ذني الاكتاف. إيه، مثلثات هذه. إيه. عيوش روح. شنو شو وقت تجون؟ روحي اكلي. شنو؟ روح اكلي واشي. روحي كملي. تبي تاكلين إيه، واشي؟ انا قلت اساسا هذه اخر جولة، بسكر بكمل اكلي. يلا الف عافية عليك وسلمينا على روبي. خير ان شاء الله، حطوا بالكم على نفسكم، okay؟ ان شاء الله، bye. وانت bye. بالف خير عيوني واشي، مع السلامه. مع السلامه. هلا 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 بواشي. ايه. مع نفسكم. راح تفتحين بعدين؟ لا، ما راح افتح. راد البيت، بس بكمل اكلي بعدها برد البيت. والله ما اكلت شيء يعني. اصور لكم المكان حاضر، وما انا قاعد اسوي vlog اصلا، راح تشوفون كل مكان انا رحت له. ادهم وآية. لا، انا قلت بسكر، بس حرام، خليت اقول لهم ان انا بسكر. Hi. Hi. شلونكم؟ ايه، كيفك انت؟ الحمد لله بخير. انا بس sorry كنت راح اسكر ال live، بس شفت ان ادهم داز لي، قلت خليني اقول hi واسكر، يعني احسن من لا اسوي ذيك ال live. Okay، ولا يهمك عايشه. يلا bye. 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 ايه يا جماعة، قولي روبي تفتح. روبي بعد بتنام. احنا بمكان حيلة بعيد، فيبيلنا مشوار ساعتين ثلاثة، لازم ننام بكر، مع انه صارت الساعة 12 شيء، بس بنرجع الحين بننام. يلبق لي يا روحي اللي بده يلبق لي، انت ما خصك يا روحي. يلبق لي اللي انا اختاره، انت ما خصك. انت اخذي راحة وروحي دوري لك زوج. بدل ما انت جاية تقطين سمك عندنا، روحي. كان خيالي عليك يا شفتي؟ ميام يا روحي. ليش بسكر بس؟ والله لان انا قلت بفتح شوية وبسكر، يعني عشانكم والله. حتى قلت ما ابي ادش جولات، بس لان قاعد يقولوا لي يلا يلا يلا. ميامي يا روحي، thank you والله ما قصرتي حبيبي انتي. I love you والله، I love you. سردي، نويبي، ريم، خوليا، والله جد ما قصرتوا. وغيمة، ياسمين، والله اليوم يعني بيضتوها الصراحة، بيضتوها. لا خلا ولا عدم والله جد. I love you، thank you على كل شيء، thank you على دعمكم، thank you على دعمكم، thank you على محبتكم، thank you على كل شيء. فبس راح اسكر الحين، و قبل اسكر بس ابي اقول لكم ان انا احبكم، احبكم واجد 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 واجد. احنا معاكم بظهرك، وانا معاكم وانا بظهركم بعد والله. ايه، ما في. يا روحي انت، والله انا الحين بسكر، واذا مداني اشوف الحين الساعة 12 ونص، وانا قلت لكم على الساعة 1 2 راح احاول انزل ال vlog، وانا للحين ما سويت له مونتاج، وريني معاكم. لا، okay، حلو. بس ان انا بسكر، وانتم انتبهوا على نفسكم. انا الحمد لله، انا بين نيفين وروبي ما راح يصير لي اي شيء، احنا الحمد لله ثلاثتنا مع بعض. انتم حطوا بالكم على نفسكم. انا الحين بس راح اكل واخلص وارجع على البيت، احط راسي وانام. ايش رايكم انزله باكر؟ مو احسن بدل ما اضغط نفسي سهرانه؟ انا راح ابلش اصمم عليه، okay؟ اذا قدرت اخلصه بسرعة okay، ما قدرت اخلصه بسرعة باكر، okay؟ انا احبكم كلكم كلكم كلكم، حطوا بالكم على نفسكم. إيه، باكر احسن عشان حتى انزله بوقت افضل. فحطوا بالكم على نفسكم واهتموا بجمالكم، و I love you. يلا يا روحي، خليكم، انا الحين bye. همين من عندهم. قلت لهم عادي، ما عندي مشكله. قلت لهم بس وياي ولا صديقي، قالوا عادي. من هو؟ قلت لهم مرتضى، الرجل العظيم اللي كان متواجد ببرنامج قسمه ونصيب. اي، هم ما يعرفوا؟ يعني هم مثلا جاي يغشمون نفسهم، ما يعرفوني؟ يعني شنو؟ مو يغشمون نفسهم، هم سالوني، تدري شنو هو؟ سالوني، قالوا لي هذا العراقي اللي وياك اللي ملتحي؟ قلت لهم اي، هذا مرتضى. قالوا لي هو هذا؟ قالوا لي هو هذا كان مشترك برنامج قسمه ونصيب؟ قلت لهم اي. قالوا لي اذا تقدر هذا باع باع، قال لك هيجي هذا الملتحي، وهاي هذا يريد يطلع ترند على ظهري. ارنولد هذا، ارنولد، هاي سوالف ارنولد، انا ادري بيه، صح؟ خويك خويك، فكر بيها، ايش قلت لهم انا؟ اي. قلت لهم مرتضى ما اقدر اتواصل وياه هسه واصعد ويانا بالمكالمه، لازم اخابر مدير اعماله، يلا احجز وياه موعد، يلا نقدر سولف وياه. تمام؟ قالوا لي تمام. البارحة وقت هذا الحكي الساعة البارحة بالثنتين بالليل. انا مطي كلمة The Rock، يعني قلت له البارحة المخرج، قلت له انا مطي كلمة The Rock، خابرني قبل الولد. يزعل علي ارنولد ويزعل علي رامبو، يعني انا مطي كلمة The Rock، فما اقدر اخلف بكلمتي. ولا طالبني بمشهد، شاف المشكلة مالتي اللي صارت بالفيلا، قال لي بس عندي هاي الحركة مال الطيران شلون؟ قلت له هاي بعد مهارات، يعني هاي موهبة من الله، مو تعلم. الحمد لله والشكر، الحمد لله والشكر، انت موهوب اخويا. يعني اريد تعلمني، يعني ما بيها شيء نستفاد من يمك، اريد. قلت له اي، شكو بيها؟ يعني موضوع سهل هذا الموضوع، اقدر عليه، ليش لا؟ انت اخويا يعني. فاتفقنا على عقد، وان شاء الله الفيلم الجاي ان شاء الله بتكساس. راح يكون، واكيد راح احاول انه اوجه لك دعوه، لانه هو الولد قال لي انه انا محتاج يعني شخص شخصيته قوية معضل، يعني بحيث اذا يصطر واحد راشدي يفرق. وصلت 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 ابو الروض. زين، انتم ما راح تمثلون؟ بس قل لي الوقت، شو وقت حد راح تروح عليهم، حتى اقول لك لو عندي مجال لو ما عندي مجال. انا باوع ببداية هذا الشهر. بداية هذا الشهر الجاي، شهر السادس. حلو. حتى الجو بتكساس شويه، الجو تعرف هسه ببروده.